ماء ماء آ ادا، اما اما آهي. پيء دنيا ۾ محبت اولاد سان ايسي تائين ڪندو آ، جيسي تائين پيء کي اولاد ۾ لالچ هوندي آ. پر جي لالچ ختم ٿي، ڇورو نٿو ڪمائي ڏيس ته ٻئي ڏهاڙي اخبار ۾ اعلان ڪندو بابا مان پنهنجي پٽ کان بيزار آهيان. ڪيئي توهان پڙهيا هوندا بيزاري ناما. مون کي نه کپي، هن جي نفعي نقصان سان منهنجو واسطو ناهي. ليڪن جيجل امڙ ڪڏهن به پنهنجي ٻچي کان بيزار ڪانه ٿيندي آهي. حضور ڪريم صلي الله عليه وسلم فرمايو، صحابن پڇيو يا رسول الله سڀ کان پهريان حق ڪنهن جو آ؟ سرڪار فرمايو ماء جو. وري پڇيو يا رسول الله ٻيهر ٻئي نمبر تي ڪنهن جو حق؟ پاڻ فرمايو وري به ماء جو. وري صحابن پڇيو يا رسول الله ٽيهر ٽئين نمبر تي ڪنهن جو حق؟ سرڪار فرمايو وري به ماء جو. يا رسول الله چوٿين دفعي ڪنهن جو حق آ؟ پاڻ فرمائن ٿا هاڻي پيء جو، ٽي دفعا ماء جو، چوٿون دفعو بابي جو. سخت سردي آ. غريباڻو حال آ، رات جو ڇوڪري کان پيشاب وهي ٿو وڃي، اما جي خيال ۾ ته لڙڪو پسي ويو آ، رلي پسي وئي آ، غريباڻو حال آ، ٻيو ڪپڙو ڪونهي ڪو، ڪٿان ماء آڻي، ماء ويچارڙي پاڻ ان پيشاب جي مٿان ننڊ ڪندي آ، ٻچي کي سيني تي سڄي رات سمهاريندي آ. هائو يا نه ادا؟ جيجل ماء جهڙو ٻيو ڪو رشتو آهي ئي ڪونه. نبي پاڪ به تڏهن فرمايو آهي، الجنت تحت اقدام امهاتڪم، جنت توهان جي ماء ۽ ماء جي پيرن جي هيٺ آهي، جيڪڏهن توهان کي جنت حاصل ڪرڻي آهي ته ماء جا پير حاصل ڪيو، ماء جي خدمت ڪيو، او منهنجا پيارا دوست! مون. ان ماء جو ادب ڪيو، پيء جو ادب ڪيو، اڄڪلهه معاشري ۾ پيء ۽ ماء جو ادب ختم ٿي ويو آهي، ٻوڙا مٿو کائي ويو آهي، بس ڪر. دڙڪا. خدا پناهه ڏي توهان جي ملڪ جي مان ڳالهه ڪونه ٿو ڪيان اسان جي پاسي ته بابا ويل آ. هڻ جو لٺ ته مڙس ڍيري. گار جو ڦهڪو آ. پيء کي نوڪر کان وڌيڪ بي عزتو ڪيو ٿو وڃي پيو. زال جي چوڻ تي ماء جا ڄنڊا پٽيا ٿا وڃن پيا. ماء کي پادر هڻجن ٿا پيا. ماء سورن ۾ آ ۽ هن جي جيڪا زال آ سڄو ڏينهن پائوڊر جي حوالي آ. او منهنجا پيارا ڀاء عزيز! ماء ويچاري گرهه لا سڪي پئي. الله تعاليٰ جو قسم آ پر وري به تنهنجي لاء دعاگو هوندي آ توکي پٽيندي وري به امڙ ڪانهي ڪا.